تنسوا تصلوا على سيدنا محمد وال like وال share subscribe، اضغط على زر الجرس عشان يوصلكم كل جديد. جاهز اخي علي؟ جاهز. بسم الله. اصدقائي بنوع النوتيلا، هاي الشوكولاتة وهاي النوتيلا. اصدقائي علي انا حبشي الشوكولاتة، بعدين حتى الطبق وانتك الشوكولاتة، تمام؟ تمام. بسم الله اصدقائي. واو شوف اصدقائي، أصغاي انتهينا بالخطوة الأولى، حنبلش بالخطوة الثانية أصغاي. قطيها. واو أصغاي. واو أصدقائي طيبة. واو رهيب. صار التزيين. أول شيء أصغاي راح نحط الموز. أصغاي راح نحط البسكويت. يلا أصغاي نكمل بهذا الشكل. أصدقائي طلع معنا بهذا الشكل بعد التزيين. بسم الله. أصدقائي بعد ما خلصنا التزيين راح نقيم. أنا راح أقيم كيكة علي وأنا راح أقيم كيكة أصدقائي. بسم الله أصدقائي. أصدقائي راح أقيم كيكة علي وراح أقيم عن الطعم أصدقائي. بسم الله. بسم الله. علي أعطيه 7 من 10. راح أعطيك 8 من 10. ياي شكرا علي. عملنا الكيكة وقطعناها وقيمناها. وصغير الكيكة كان طعمتها رهيبة رهيبة جدا جدا. انصحكم تجربونها صغير، انصحكم تزينون بهذا الشكل صغير. صغير عجبكم المقطع حطوا like واشتراك، share، subscribe، واضغط على زر الجرس مشان يوصلكم كل جديد. سلام سلام.